ایندے دھیان تے۔ فرمائے نے میکوں ݙکھائے جتھاں میݙے گناہگار امتیں دے عمل پئے تولیندے ہوسن، میں محمد رلے کھڑا ہوساں۔ او جیندیاں نیکیاں گھٹسن، اونکوں آپوں نیکیاں ݙیندا کھڑا ہوساں، انہیں دیاں نیکیاں میں ودھویندا کھڑا ہوساں، دوزخیں کوں میں محمد جنت ݙیویندا کھڑا ہوساں۔ مسلمانو، حدیث پاک ہے، فرمائے نے قیامت والے ݙیہاڑے ہک بندہ ہوسے، مسلمانو، جیندے عمل جو تلسن، نیکیاں گھٹ ویسن، گناہ ودھ ویسن۔ حکم ہوسے اینکوں دوزخ پڄاوو۔ جیڑھے ویلے ونڄݨ پوسن، گھنݨ پوسن، جݙاں فرشتے نیسن، آدم سئیں جݙاں تکیسن، ول میݙے مٹھے محمد کوں سݙ مریسن۔ مٹھا عربیا، تیݙا امتی ہووے، ونڄے دوزخ اچ چھکدی کائنی۔ میݙے مدنی اباہلے اباہلے قدم چیسن، جݙاں قریب ویسن، فرمیسن فرشتو، اینکوں کیݙے گھدی ویندو؟ سئیں، ایندے عمل تولیے سے، گناہ زیادن تے نیکیاں تھوڑین، اینکوں دوزخ گھدی ویندوں۔ حضور فرمیسن، وے مالک، ہا کنا تولݨ پہلے کھڑ ڳیو؟ واہ، واہ، واہ۔ میں محمد ہݨ پیا آنداں، میݙے امتی کوں پہلے گھدی ویندو، میݙے سامݨے تولو۔ کریما، اوندے فرمان دے پابند ہوں۔ حضور سجدہ ݙیسن، اکھیسن میݙا کریما، تیں نہ فرمایا ہا مٹھا محمدا، اتنی ݙیساں، اتنی ݙیساں، جے تائیں راضی نہ تھیسیں ݙیوݨ دی بس نہ کریساں۔ سئیں ول مہربانی کر۔ اللہ سئیں فرمیسے، فرشتو، جیویں میݙا یار آہدے اونویں کرو۔ جیں ویلے ولا تولیے نے، گناہ تاں پہلے وی زیادہ ہن، ہݨ وی زیادہ ہن، نیکیاں پہلے وی تھوڑیاں، ہݨ وی تھوڑیاں۔ حضور سئیں کوں اکھیسن، سݨا، آکھیا نہ ہاسے جو گناہ زیادہ ہن؟ فرمائے نے کھڑو، ہک نیکی میں لکائی ودا ایندی۔ میݙے مدنی کرم کریسن، اپݨی جیب دے وچوں ہک پرچی کڈھیسن، جݙاں نیکیں والے پلڑے وچ رکھیسن، گناہ گھٹ ویسن، نیکیاں ودھ ویسن۔ حکم ہوسے اینکوں جنت گھن ونڄو۔ فرشتے اکھیسن، او مبارک ای، توں جنتی بݨ ڳئیں، ڄل جنت پڄاؤں۔ اکھیسے جنت اچ بعد اچ، پہلے مٹھے مدنی دے قدم تاں چمݨ ݙیو۔ حضور دے قدم چمیسے، اکھیسے ماہی عرب دا، ماݨ سب دا، میکوں علم ہے، میݙیاں نیکیاں وی ہے ہن، میݙے گناہ وی ہے ہن، سئیں کیویں ودھن؟ فرمائے نے عاشقا، یاد کر فلانا ݙیہاڑا ہا، او جمعہ دا ݙیہاڑا ہا، محبت نال میں محمد تے درود پڑھیا ہاوی، اوہو درود تیݙا لکائی ودا ہم، اڄ اوہو رلا چھوڑیم، تیݙیاں نیکیاں میں ودھا چھوڑیم۔ ایمان نال آکھ عاشقا، درود کم ݙیسے یا کائنا ݙیسے؟ اوئے اڄ وی موقع ای، جتنی دیر وی کم وی کر ودا، درود محمد تے پڑھ ودا۔ حضرت سفیان ثوری رحمت اللہ علیہ فرمیندن، میں کعبے دا طواف ودا کریندا ہم، لبیک لبیک دے نعرے ودا مریندا ہم۔ میں ݙٹھم ہک نوجوان جیندے اکھیں وچوں ہنجوں دا طوفان ہے۔ فرمائے نے کعبے دا طواف کریندا ودے، قدم قدم تے میݙے محمد تے درود بھیڄیندا ودے۔ ݙو چکر تاݨی چپ کیتم، تریجھے پھیری نلی پکڑیم، آکھیم وے نینگرا، اے کعبہ شریف ہے، اتھاں لبیک لبیک اکھیندے، درود مٹھے محمد دے روضے تے پڑھیندے۔ وے یارا کیوں ودا پڑھدیں؟ اکھے رو تے آہدے سئیاں جے توں ولی نہ ہوویں ہا، میں تیکوں حال نہ ݙیواں ہا۔ آ چلو پچھی تاں تیکوں حال ݙیواں۔ ݙس وے نینگرا۔ اکھے میں وی تے میݙا ابا وی، اساں ٹریے سے حج دے ارادے نال۔ جݙاں جنگل اچ اساں قدم ٹکئیے، رات جو تھئی اے، میݙے ابے تے موت آ ڳئی اے۔ میں ݙٹھے میݙے بابے دی شکل سیاہ تھی ڳئی ہے، ݙیہدے میݙی دھاڑ نکل ڳئی ہے۔ آکھیم ربا، جے اتنی مجرم ہا، قبر اچ آوݨ ݙیویں ہا، توں ڄاݨے ہا تے تیݙا ٻانہا ڄاݨے ہا، لیکن ہݨ جو شکل سیاہ کیتی، میݙا کریما، جݙاں میں ایندے جنازے دی اطلاع ݙیساں، جنازے دے بعد جݙاں ابے دا رخ ݙکھلیساں، انہیں دے طعنے میں ول کیویں جھلیساں؟ آہدے قسم رب دی، جݙاں روندے روندے ادھ رات تھئی اے، گھل میکوں نندر دی آئی اے، رب جو قسمت چمکائی اے، جنگل دے ستے کوں مٹھے محمد زیارت کرا۔ آکھے میں ݙٹھم سوہݨی پڳ والا، سوہݨے چہرے والا، سوہݨی سواری والا، ٹردا ٹردا میݙے ابے دے نیڑے سواری رکیندے۔ جݙاں میݙے ابے دے قریب ویندے، اوندے منہ کنوں کفن ہٹیندے، ہتھ رحمت دا پھریندے، چوݙی دے چندر وانگے روشن چہرہ چا کریندے۔ فرمائنے جݙاں ابے دا چہرہ نورانی ݙٹھم، میں قدمیں ڈھٹھا، آکھیم سوہݨے منہ والا، میݙے رب دی سونہہ والا، اتنی منت لئی ونڄ، میکوں ناں تاں اپݨا ݙسائی ونڄ۔ فرمائنے انا محمد رسول اللہ۔ سبحان اللہ۔ میݙا دیوانہ، او جیندا کلمہ پڑھدا ہاویں، میں محمد آیا کھڑاں۔ آکھے قدم چمیم، سئیں وݙی مہربانی فرمائی ویندی، میݙی مشکل ونڄائی ویندی، میݙے ابے دا چہرہ چمکائی ویندی۔ فرمائنے وے میں محمد ݙاڈھا وفادار۔ میں محمد کہیں دا احسان نمی رکھیندا۔ او تیکوں پتہ کائنی، تیݙا بابا ہر روز رڄ رڄ میں محمد تے درود بھیڄیندا ہا۔ او جݙاں عاشق درود پڑھ کے زندگی لنگھاوے، مٹھا محمد اوندی موت ویلے کیوں نہ